سلام زاوركم تخاتلتنا كم يسنحكم أمباركس ناي ساعة زينا حزلكم متقلخو مجمرتا جن رئيس زينا أبعد قرات فتن عصر تنتقبله وسلو زغنو يتمهارو بحدقا مكينا مويتوم أبقى زي روكيت عليبو بعد الواتئ كونتات إيرتراويان بإسرائيل تقراي بيهرا وحزن مردن زخرن سماعتات يكايدالون كالوتن زولو زيناتات حيزنا متقناكم لنا سناي مكتتال أبقى زي روكيت عليبو بعد الواتئ كونتات إيرتراويان بإسرائيل بقدم مبلغ لختمات إسرائيل استفنوا لعل شحن سنة 200 زقتل مدقعة حماس أبتهاجر نزركب إيرتراويان ون بقتتان بتزاورن سأليوميو بفلاي أبكباب الدوب غازة أبزركب ختمات زركب جل إيرتراويان جزاوتهم بتوانج أف روكيتات كم سهرمة نبي سحبيرهم حدا خبتهم أبكتم أشكلن أستات 10 عامتات استقامته تغليت استبها الإيرتراوي كبري لينيرو بمبال نتزقات كونتات يجلتس أو إنيرة أتخنتات كبري نيرو روكيت حماس أبقى زيون عليبو أملاخ حليني كوات كيلا كبل نبي تزاربو سنبتي نيرو ساعة 10 حدن فرق عن نايليتي مالتيم كتكوسي وعلو جن ملكت زبالو ملكت كب كلوينا كاب جزان وتسنيرنا جن أجات عمي تشعوز على بتروكيت ملكت جبرتن بمخنيات كا أبقى زي نيرة مالت كبد يوليو نخد كلصو شعو أبتزنا بركو جز عليبا نايفت أرنجر جن وتأ أشكالن وسن سلزخونت أمنا كبد يوليو بزحون عليبيو يبل تغليت اتجازاز طرفي يقولون اتزنبر نبرتن كالن عنو نويليو بمبال نزوار دخسارة تقيسوم أب كتما يرسالم زنبر تحلق مسالات سدتنياتات برهان النجاس بواجنو نبي بس أبزها بحبريتا نمتقعد حماس أسكح كحي كبل جاليتو بتدبدب منبر جزا سلست إيرتراويان كمستوقعون انت خنا زاكيت زقات أماموت يخون مهرم تخم زي بتحمن برهان يحبر اتدبدب روكيت كلت أب أشكالن حدا دما أب أشدود يعقاتمو بتقللا سلست إيرتراويان جزءهم تهريمولو بمبال كونتات إسرائيل بحفشة أسكاف خمزلو تزاربو التنسكل لازدحانة تخليط بحموس كابتن عمتات زنبر الأشكولن أرحقو بموصع أبز أوانزي أبتو حزب هالكتمانات تانية بمفنقال مسموحازتو تعاقب يركب أبقى زي سلز على بقنا كم زحدش سدتنيا خوينا زلخ بمبال انتو حدا كابت دمت رحقة حجي أبدحان كونتات اللخ يبل نحنا تاريخ زمهارنا إنا مخنياتو أبسيناي أبلع الأحواتنا بستقبر التحرار دايم تحريدو مابزي بمبال بفلاي اتقابل العشلات استفدت أما أسكح كحزخونا كبل زقالت قتلت كم زسنبرو تزاربو أبت بقربا متقعت روكيت كرم زخل دوباو جزات إسرائيل زلو إيرتراويان أب حدقا خمزلو بمقلات زاقيت 19 سدرابيت كاب نتيبو ناب كبيرة زبهال بتزامدو حزخونا خبابي مسمم حدار بمتحبار عقزنا يوم لنا إلو بزي كازي حيالو إيرتراويان كاب تتقع زخونا خبابيتات نابدحان زبهال كبابي قعزو خمزلو أرديو أزخوينو جن دهاي زي بلوم إيرتراويان كمزلو بمتكاس كونتاتهم نمفلاتن دهايوم نمركابن مسابالات أتا بوليسن سراويتن كالوت تكالاتن إسرائيل إننا ترررأنا نسرح لنا خبل نبي بس تزاربو إمباسي إيرترا أب إسرائيل بسولس أب زرق حبريتا أب سالست بستجبر مكتال زاجيت قبل الإيرتراوين زجات أم حدقة زبط حن حبريتا إلا نيلو نيرو كلتا دب أفريقياوين بتمتقعت مويتهم كم زلو من قصة دب أفريقيا حبيرلو زاجيت إسرائيل شوعتن أمريكاوين 10 فرنساوين زركبوهم زيجاتات هاجرات وتسايق قتلون كلو بوحدو 10 شوعت بريطانياوين كونتاتو ما يتفلتن زلهم نقدات نمدقاف زنتفو زلو إيرتراوين أبومبر حدش تسفاس تبهلا إيرترا محبر زخنا برهان النجاسي اتنسو زنبر لختما يرسالم كسب حجي دحان كم زلو بمقلات أبز أوان زجن اتنسو زمرحو محبر مسابلات برجيدنا حامدوس تبهلو جلة أب كتما تل أبيب مسوى تهدرات إسرائيل نبر بمخان أبز تفلالين فتات سبق أو حاجز ينتفو خمزلو يقلت زاكيد أبوزح كبابتاتن كتماتاتن إسرائيل نور نتفتات تسناخلو أبيات تمرت تعاتيون سرحتون دويلو بمنبارو بفلاين سدتنيا تاتات أكامي خون كم زلو بمملكات اتغنتات بخمزن تقتلو حساي كم زخون بحمس كليتو الزخونتات بفلاي عندك انستيونا نايتعنا يخون كتابات أجمعات زلو من كاسيوم كم زخل فلتيو يبل سلازي دما كجبر نزخل مدلوات يحسبلون يزراربولون اللو نتم بتمتقعت استهاسيون مدقاف أبز كايد زنبر سب أو حجزات ناي موداب نتفتات إنها تساتفة حبريتا ذهبنا برهانة نخونتاتن تران إيرتراويان سدتنياتات بزملكت مستقبت معكلك بتصحزمت صحاف قديات وتصا أمريكا 5 زراربون حبيرو أنتوني بلينكن أمريكا إسرائيل زلوا دقف نمرقاقاتن اتقجت كيسافحان مكتأن تمالي نابتهاجر مبزح كم زكايا يذكر مسمرح محدار فلسطين محمود عباس دحر مرخب ناب قطر كمرح مخانو تفليت الله نحنا سدتنياتات إيرتراويان حتى تعقبا هاجر إسرائيل مسز بإسرائيل دو كم زبلنا حبيرنا يلنا عندنا وكيل إمباسي أمريكا أب هاجر إسرائيل ون متيانيرا
ኣዘራሪብያ ነይራ እቲ መልእኽትን እቲ ክንገብሮ ዘለናን መንነትናን ብግቡእ ንሐልፍ ኣለና ንሰርሕ ኣለና ኢሉ ምስ ከንቲባ ከተማ ተልኣቪቭ ከምኡን ኣብ ዝተፈላለየ እዋናት ሚኒስተር ፋይናንስ ጉዳያት ወፃኢን ምክልኻልን ዝነበረ መርሒ ተቃውሞ ሰልፊ ኣቪግደር ሊበርማን ከም ዝረኸብዎን ንህዝቢ እስራኤል ንምድጋፍ ዝገብርዎ ዘሎ ምትሕጋዝ ከም ዝነኣደ ብርሃነ ተዛሪቡ እቶም ስደተኛታት እዚ ዝገብርዎ ዘሎ ተሳትፎ ምድንጋጽ ህዝብን መንግስትን ብምርካብ ነቲ ብመንግስቲ እስራኤል ዝህቀን ዘሎ ምስጓግ ኤርትራውያን ከገጥኦም እዮም ዝተስፈው ኣብ ዓዲግራት ፈተና 12 ክፍሊ ክወስዱ ዝቐነዩ ተምሃሮ ብሓደጋ መኪና ሞይቶም ኣብ ዩኒቨርሲቲ ዓዲግራት ሃገራዊ 12 ክፍሊ ፈተና ክወስዱ ዝቐነዩ ተምሃሮ ጽዓነት መኪና ድሕሪ ምግልባታ 6 ተምሃሮ ሞይቶም ካልኦት ብዙሓት ድማ ተጎዲኦም እታ ካብ ዩኒቨርሲቲ ዓዲግራት ዝተበገሰት ኣውቶቡስ መንገዲ ሓውዜን ትጓዓዝ ኣብ ዝነበረትሉ እዋን ኣተበ ኣብ ዝበሃል ከባቢ ናብ ሓደ ቢንቶ ከም ጸደፈት ተገሊጹ ኣብ ትግራይ ድሕሪ 4 ዓመት ናብ ዩኒቨርሲቲ ዝኣቱ ሃገራዊ መዛዘን ፈተና 12 ክፍሊ ካብ 10 ጥቅምቲ ኣትሒዙ ክወሃብ ከም ዝቐነየ ይፍለጥ ኣብ መቐለ ዝርከብ መወከሲ ሆስፒታል ዓይደር በዚ ሓደጋ ብከቢድ ዝተጎድኡ ተምሃሮ ክትትል ሕክምና ይገብር ኣሎ ኣብ ሆስፒታል ዓይደር ስፔሻሊስት መጥባሕቲ ዶክተር ፋሲካ ዓምደ ስላሴ ኣብ ዩኒቨርሲቲ ዓዲግራት ዝነበሮም ፈተና 12 ክፍሊ ወዲኦም ናብ ከባቢ ዓብይ ዓዲ ናብ ገዝኦም ኣብ ዝኸድሉ ዝነበሩ እዋን እዚ ሓደጋ ከም ዘጋጠመ ንቢቢሲ ገሊጹ ዶክተር ፋሲካ ንቢቢሲ ኣብ ዝሃቦ ቃል ክሳብ ሕጂ ናብ ሆስፒታልና ብከቢድ ዝተጎድኡ 7 ተምሃሮ መጽኦም ኣለዉ ኣብ ርእሶም መስበርቲ ዘለዎምን መድመይቲ ዘጋጠሞምን ተምሃሮ ተቐቢልና ንሕክም ኣለና 6 ተምሃሮ ከም ዝሞቱን ሓቢረታ በፂሕና ኣሎ ኢሉ እዞም ግዳያት ክሳብ 20 ክሊ ዕድመ ዝርከቡ መንእሰያት ከም ዝኾኑ ዝሓበረ ዶክተር ፋሲካ ሰሙያት ሆስፒታል ብከቢድ ንዝተጎድኡን መስበርትን ዘጋጠሞምን ተምሃሮ ክትትል ሕክምና ይገብሩ ከም ዘለው ሓቢሩ ናብ ክፍሊ ጽዑቕ ክንክን ሕክምና ዝኣተው ኣመና ዝተጎድኡን መጥባሕቲ ዘድልዮምን ግዳያት ከም ዘለው እውን ጠቂሱ ሃገራዊ ፈተና 12 ክፍሊ ኣብ ትግራይ ኣብ ዝርከባ 4 ዩኒቨርሲታት ማለት ኣብ ዩኒቨርሲታት መቐለ ዓዲግራት ኣክሱምን ራያን ክወሃብ ዝቐነየ ኮይኑ ተምሃሮ ፈተና ምስ ወድኡ ብመጓዓዝያ ተን ዩኒቨርሲታት ናብ ገዝኦም ክምለሱ መደብ ተታሒዙ ከም ዝነበረ ምንጭታት ንቢቢሲ ገሊጾም እታ ዋንነታ ናይ ዩኒቨርሲቲ ዓዲግራት ከም ዝኾነ ዝተገልጸት ኣውቶቡስ ልዕሊ ዓቐን ጽዒና ከም ዝነበረት እውን እቶም ምንጭታት ተወሳኺ ሓቢሮም እቲ ሓደጋ ምስ ኣጋጠመ ጉድኣት ናብ መቐለ መወከሲ ሆስፒታል ዓይደር ዘገዓዘ ወለንተኛ ኣቶ ዮሃንስ ጻድቕ ኣብ ዩኒቨርሲቲ ዓዲግራት ፈተና ክወስዱ ዝቐነዩ ካብ ተንቤንን ከባቢኡን ዝመጹ ተምሃሮ ልዕሊ ዓቐን ኣብቲ ኣውቶቡስ ተጻዒኖም ከም ዝነበሩ ሓቢሩ ኣጋ ምሸት ካብ ተንቤንን ከባቢኡን ዝኾኑ ቆልዑ እዮም ብሓንቲ መኪና ተሰዲዶም እቲ ኣውቶቡስ እንተበዝሐ 60 ሰባት እያ ክትጽዕን ዝግባኣ ነይሩ ግን 105 ተምሃሮ እያ ጽዒና ነይራ ናይ መንግስቲ መኪና ልዕሊ ዓቐን ጽዒና ክትከይድ ብጣዕሚ መሰከፍ እዩ ብኽልተ መኪና ክስደዱ ዝነበሮም ተምሃሮ እዮም ብሓደ መኪና ተጨፍሊቖም ተሰዲዶም ኢሉ ካብቶም ግዳያት እቶም 4 ብኡ ንብኡ ከም ዝሞቱን እቶም ክልተ ድማ ኣብ ከተማ ሓውዜን ናብ ዝርከብ መባእታዊ ሆስፒታል ፍረ ሰማዕታት ምስ ተወስዱ ሂወቶም ከም ዝሓለፈ ኣቶ ዮሃንስ ተዛሪቡ ካብቶም ግዳያት እዚ ሓደጋ ዝወረዶም ተምሃሮ መብዛሕትኦም ኣባላት ሓይልታት ትግራይ ከም ዝኾኑ ኣቶ ዮሃንስ ወሲኹ ኣብሪሁ ኢዶም ዝተቆረጹን ናይ ውሽጢ መድመይቲ ዘጋጠሞምን ከም ዘሎ ዝሓበረት ወለንተኛ ክሳብ ሕጂ ከባቢ 9 ዝተጎድኡ ሰባት ናብ ሆስፒታል ዓይደር ከም ዝተወስዱን ቁጽሪ ግዳያት ብዙሕ ስለ ዝኾነ ግን ኣይሱዚ ዝዓነታ መኪና ተጻዒኖም ክመጹ ከም ዝተገብረ ተሓቢሩ እቲ ዘጋጠመ ጉድኣት ከቢድ ብምዃኑ ብዙሕ ግዳያት ክውስኽ ከም ዝኽእል ይግለጽ ዩኒቨርሲቲ ዓዲግራት ኣብዚ ጉዳይ ዝሃቦ ወግዓዊ ምላሽ ዘግይት የለን ትግራይ ብሄራዊ ሓዘን መርድእን ዝኽርን ሰማዕታት ይካየድ ኣሎ ኣብ ትግራይ ነቶም ኣብቲ ንኽልተ ዓመት ዝተኻየደ ኩናት ሂወቶም ዝሰኣኑ ኣባላት ሓይልታት ትግራይ ንምዝካር ብሄራዊ ሓዘን ከም ዝእወጅ ኣቐዲሙ ብዝወፀ መደብ መሰረት ካብ ሎሚ 14 ጥቅምቲ ንግሆ ኣትሒዙ እቲ መደብ ስርዓት ዝኽሪ ከም ዝተጀመረ ተፈሊጡ እዚ መደብ ዝኽርን ምንጋር መርድእን ኣብ መላእ ዓለም ዝርከቡ ተጋሩ ፈተውቶምን ንግሆ ሰዓት 1 ኣቆጻጽራ ኢትዮጵያ ወይ ሰዓት 7 ብኣቆጻጽራ ፈረንጂ ነቶም ሂወቶም ዝሰኣኑ ብናይ 1 ደቂቃ ሓባራዊ ጸሎት ሕልና ተዘኪሮም ኣብ ከተማ መቐለ ህዝቢ ከካብ ገዛውቲ ወፂኡ ናብ ኣብያተ ክርስቲያን ብምኻድ ጸሎት ዝኽሪ ኣካይዱ ኣብቲ ኣብታ ከተማ ኣብ ዝርከብ ሓወልቲ ሰማዕታት ዝተረኸቡ ወከልቲ ናይቶም ሂወቶም ዝኸፈሉ ኣባላት ሓይልታት ትግራይ ፖለቲካዊ ሰልፍታትን ሰብ መዚ ግዝያዊ ምሕዳር ትግራይ ኣኽሊል ዕምባባ ኣንቢሮም ክልላዊ ባንዴራ ትግራይ ካብ ወጋሕታ ኣትሒዛ ትሕት ኢላ ዝተሰቕለት ኮይና ኣብ ጎደናታት ነቲ መዓልቲን ሃዋህውን ዘንጸባርቑ ዝተፈላለዩ ኣሳእልን ጭርሖታትን ተሰቒሎም ይረኣዩ መሰረት እቲ ተታሒዙ ዝነበረ መደብ ስድራ ናይቶም ኣብቲ ኹናት ሂወቶም ዝሰኣኑ ብወግዒ ተረዲኦም ግዝያዊ ፕሬዚደንት ምምሕዳር ትግራይ ኣቶ ጌታቸው ረዳ ብሄራዊ ሓዘን መርድእን ዝኽርን ሰማዕታት ትግራይ ካብቲ ማል ኣትሒዙ ብወግዒ ከም ዝተኣወጀ ኣፍሊጡ ብዙሕ ስውኣት ካብ ምግላጽ ዝተቆጠበ ኣቶ ጌታቸው ረዳ ካብቲ ተሰዊኡ ዘሎ ናይ ርብዒ እውን እንተዝስዋዕ ረዚን እዩ ኢሉ እዚ ሎሚ ዝጀመረ ብሄራዊ ሓዘን ንሰለስተ መዓልቲ ዝቕጽል ምዃኑ ይፍለጥ ኣብ ዝተፈላለየ ከባቢታት ትግራይ ብፍላይ ኣብ ዝሓለፉ ሳምንታት መርድእ ናይቶም ኣብቲ ኣብ መንጎ ሓይልታት ትግራይን ብሰራዊት ኤርትራን ምልሻታት ክልላትን ዝተሓገዘ ሰራዊት ኢትዮጵያ ንኽልተ ዓመት ዝተኻየደ
ኩናት ዝሞቱ ኣባላት ሓይልታት ትግራይ ንቤተሰቦም ብዝተፈላለየ መንገዲ ክንገር ከም ዝጸንሐ ይፍለጥ። ኣቐዲሙ ከም ዝተገልጸ ብዘይ ስሩዕን ብዝተወሰነ ድማ ስሩዕ ዝመስል መንገዲ ክንገር ድሕሪ ዝጸንሐ መርድእ ኣብ ከተማ መቐለን ካልኦት ዝተፈላለዩ ከባቢታትን ትግራይ ግፍዒ ወይ ኣጋውል ተባሂሉ ዝፍለጥ ስርዓት ካልኣይ ቀብርን ፍትሓትን ብብዝሒ ክካየድ ከም ዝጸንሐ ይፍለጥ። እንተኾነ ሰብ መዚ ትኽልል መርድእ ብስሩዕ መንገዲ ብዘይ መንጋሮምን ብምድንጓዮምን ስድራቤታት ንጭንቀትን ምንግልታዕን ተቓሊዖም ዝብል ወቐሳ ክቐርበሎም ጸኒሑ። በቲ ኣብ ትግራይ ተወሊዑ ናብ ክልላት ኣምሓራን ዓፋርን ተጋፊሑ ዝነበረ ደማዊ ኩናት ካብ ክልቲኡ ወገን ብዙሓት ከም ዝሃለቑ ጸብጻባት ይሕብሩ ኣለዉ። እንተኾነ ክንደይ ዝኣኽሉ ተዋጋእቲ ከም ዝሞቱ ዛጊድ ዝገልጽ ሓበሬታ የለን። እምበር ከስ ኸበርኩም ተኸታተልትና ናይዚ ሰዓት ዜናዊ መሰናዶና ኣብዚ ፍጸም። ሓደሽቲ ዜናታት ንምክትታል ሰብስክራይብ፣ ሼር፣ ላይክ፣ ኮመንት ምግባር ኣይትረስዑ ኢኹም። ሰላም